خرمن داغی، قالدیر باشین، آی آغا. قیمت وئرمیر ظالم دونیا اویاغا، یاتان فیکری قالدیر گینن آیاغا. بلکه قیشین یاتان فیکری اویانسین، داغلار کیمی آل چیچگه بویانسین. خرمن داغی اؤز ائله‌ییب اوغورلوق. خرمن داغی اؤز ائله‌ییب اوغورلوق، ائل ایچیندن کؤچ ائله‌ییب دوغرولوق، یاشاماغی هئچ ائله‌ییب بو کورلوق. قویما گینن صداقتلر دایانسین، حقیقتلر آل قانینا بویانسین. خرمن داغی، ایتکین دوشوب دیانت، کرم، سخا، محبتلی صداقت. آیاق آچیب جسارتلر، خیانت. ایمان، انصاف ائل ایچیندن ییریلیب، اینسانلارین الفتی قیریلیب. خرمن داغی، غیرت گولو سولوبدور. یاغی نامرد ائل ایچینه دولوبدور. کیشیلیگین قورو آدی قالیبدیر. سؤزو بوتؤو قارا پاپاق قالماییب. بورا چوخدان کیشی یولون سالماییب. خرمن داغی، غم سینه‌مده قاتاردی. دردلر یووا سالیب کدر یاتاردی. کیشی مگر غیرت بؤرکون آتاردی؟ عار غیرتی تالان ائدیب اوغرولار. فیکیر ائله‌سن، حقیقتلر دوغرولار. خرمن داغی، ایتیب باتیب دای ایمان. اینسانلیق چؤرگین یاپان یوخ گومان. صداقت بوغداسین یالان دییرمان. هئی دارتیب اله‌ییر، کول ائدیر الله، یالان حقیقتی قول ائدیر الله. خرمن داغی، بو نه آهدیر، نه آمان. یامانلاشیر ائلین حالی، نه یامان. بو دردلری اینسان ائدیر نه زامان؟ بونلارین هامیسین پول ائدیر الله، تیکانی دؤندریب گول ائدیر الله. خرمن داغی، آچ گؤزونو اول اویاق. او دونندی، بو ایندیدیر، او بایاق. ائل قیریلار اگر گئده بو سایاق. بو دونیا نه یامان آل ائدیر الله، قارا پول دیللری لال ائدیر الله. خرمن داغی، آجی شیرین زامانلار. گؤزلریمی یاغدیریر او آنلار. اصیل کؤکو ذاتی قیریق اولانلار. چاشدیریر اینسانی، آل ائدیر الله. اییر الف قدّی، دال ائدیر الله. خرمن داغی، اولوب قارین دلیسی. خرمن داغی اولوب قارین دلیسی، بولبول گولون دله قارین دلیسی. میدان اوخور هله وارین دلیسی. یوزده ده باشینی قال ائدیر الله، یئتیملر مالینی مال ائدیر الله. خرمن داغی، نه‌لر چکدیک قدردن. خرمن داغی، نه‌لر چکدیک قدردن، اودا کؤزه هئی تپیلدیک هدردن. قهردن، نیسگیلدن، غمدن، کدردن، رنگلر کؤزریب، اود آلیب الله. دئیه‌سن دؤزوم ده قوتاریب الله. خرمن داغی، سنده دؤزوم قالماییب، قوتاریبدی، منده سؤزوم قالماییب. اوجاقدا دا والله کؤزوم قالماییب. یانماغا کؤزوم ده قوتاریب الله. جانیم دا، اؤزوم ده قورتاریب آللاه. خرمن داغی، بو جیغیریم، بو ایزیم. غم کدردن جانا گلمیر بو دیزیم. نه گئجه‌م وار، نه ده آیدین گوندوزوم. نوراقلار گؤزومده قوتاریب آللاه، واراقلار سؤزومده قوتاریب آللاه. خرمن داغی، محبتلر ییریلیب، الفت ایپی آرامیزدان قیریلیب، اینیمیزدن چوخا چیخیب، جیریلیب، آستار دا، اوزوم ده قوتاریب آللاه، اطلس ده، بئزیم ده قوتاریب آللاه. خرمن داغی، گزیر لیلیم، ناهاریم. گوجوم چاتمیر فلکه الین قاهاریم. گئدیب الدن داها یازیم، باهاریم. باهاریم، یازیم دا قوتاریب آللاه. آلنیمدا یازیم دا قوتاریب آللاه.